ترا وہدے کہ بولان سومگیں گوں نپت و بیرانیں، بلوچستان نمیرانیں، بلوچستان نمیرانیں۔ ہمراہ بیں گوں دانکاں بانک حمیرا ملک زادی۔ من پیش چنچی کہ بانک حمیرا بیئے شمارا گوشاں کہ اے بانک بلوچی کلاسی سیاہگ ءِ دربرگا ہمدا شستون بازیں مدتی ءَ برجم داشتہ، واللہ کہ اے جہداں ساڑایگ۔ سلامت بات، زندگ بات۔ دروت و درہبات گوشاں وتی ہاتونیں گوہاران و وتی واجہیں براتانا۔ وش یہتے پہ بلوچی دود و ربیدگ روچہ دیوانا۔ یکے چہ بلوچانی دوداں چہ ہما پیش آئی بوتگ کہ ہر جا دیوانے بوتگ یا شپتاکی جنگ بوتگ یا چار مردم جم بوتگاں، گڈا آ نام و توارداریں مردمانی نام و توار آ دیوان تہا بوتہ و نامش گرگ بوتہ۔ اگہ من بگوشاں کہ ہانی و شے مرید ءِ نام، اگہ من بگوشاں کہ چاکر و گوہرام ءِ جنگ، اگہ من بگوشاں کہ ہمل ءِ جیئند ءِ ناماں من چہ وتی بلک ءِ کسہاں یا ہبرانی توکا اشکتہ، اے دروگے نہ انت۔ پمیشکا من مروچی منی دل لوٹیت کہ مروچی دیوان ءِ تہا یک ٹوہین و نام و توارداریں شاعر ءِ نام گرگ بہ بیت۔ آ واجہ کسے نہ انت بید چہ نمیرانیں واجہ مبارک قاضی۔ اے نبشتانک ءَ من رند چہ مبارک قاضی ءِ بیران بئیگ ءَ نبشتگ ات کہ وتی نبشتانک ءَ گوں واجہ مبارک قاضی ءِ نبشتانکے من بنگیج کناں۔ واجہ یک جاہے نبشتگ ات، من راج پہازیں دپترانی تہا گوں ہوناں وتی نبیساں کہ چہ منا رند پہ گلزمین ءِ مزاریں بچانی رہنشاناں منی اے شعراں ہمک دیوال و سنگ و ڈوکہ ءِ سرا بنبیست۔ ہنچوش کہ چہ ہمے نبشتانک ءَ پدر انت، مبارک قاضی ءِ زند، مبارک قاضی ءِ پگر، مبارک قاضی ءِ شعر، مبارک قاضی ءِ گم، مبارک قاضی ءِ ہمبل و کمبر و مبارک قاضی ءِ روچ پہ بلوچ ءَ بس دو لبز و چار شعر و دستونک نہ انت۔ ہنچو کہ مبارک وت گوشی، اے رہنشان انت، اے مئے رہشون انت۔ یکے مبارک ءِ ظاہر ءَ کہ بگندی گوشی، اے ملنگ پہ گلزمین ءَ چے کرت کنت کہ وتی عمر و زندگی ءَ گوں ہمے پگر گوازینت کہ روچے نہ روچے اے راج ءِ بندگی ءِ روچ آسر بیت و قول ہمائیگ ءَ بلوچ ءِ زہگ زرتاکیں کتاب ءَ واہگ ءَ وانی۔ بلے انی کئے باور کنت کہ یک بلوچ ءِ جنکے، یک بلوچ ءِ کسانیں زہگے کہ ہچ نہ زانت مرگ چی یے، روچے 10 رندا گوں وتی نہ رستگیں زبان ءَ بگوشی، بلوچستان نمیران انت، بلوچستان نمیران انت۔ اے بلوچستان بس منی زند ءِ جاگہ نہ انت۔ اے بلوچستان ہما ملنگ ظاہریں مردم ءِ پگر ءِ توکا مزن بوت و رست و پدا نمیران بوت۔ کئے کدی باور کنت کہ یک روچے بگوشنت کہ مبارک بیران بوتگ و بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ ہبر اے بہ بیت کہ مبارک بلوچستان ءِ دگہ پتے ات و انی گلزمین ءِ یتیمی و چورہ بئیگ ءَ کس سگگ نہ کنت۔ بابا قاضی ءِ لبز پہ اے گوشگ نہ بوت کہ قاضی ءِ مود اسپیت اتاں یا قاضی پیر ات یا قاضی وتی عمر گوازینتگ ات۔ پہ منی ہیال ءَ آ روچ کہ قاضی ءَ گوں وتا گوشت کہ وتی دل ءَ من راج ءِ یک بلاہیں مہروانے آں، وتی دل ءَ من گنگے ءِ نگوشتگیں زبانے آں، وتی دل ءَ من گلزمین ءِ یک بلاہیں آزمانے آں۔ ہما روچا قاضی ءِ کوپگ بس پہ کمبر ءِ پت بئیگ ءِ واستا سک باز ٹوہ مزن بوتاں۔ گڈا قاضی تہنا وتی بچ ءِ کبراں امباز نہ کت و درہیں گلزمین ءِ بچانی پت بئیگ ءِ واستا وتی جہدی بنگیج کتاں۔ آ روچ کہ قاضی ءِ سر ءِ توکا اے گپ جنگ بوت کہ پہ راج ءِ ہاترا مراں، نبی منارا ہچ رنج، کہ بلکہ ہون بم منی گریب ءِ آزمان ءِ سنج۔ گڑا بلوچ دنیا ءِ توکا سنجہ ءِ رنگ بس پہ سہریں رنگا بدل بوت و بلوچ ءِ دل ہم نہ جت و نہ کشت کہ وتی دگنیا ءِ توکا دگہ رنگے بجنت۔ داں ہما روچے کہ پدا قاضی ءَ گوں یک بچکندے دیم پہ بلوچ ءَ کت و گوشتی، پاد بلی آبلہاں، دست بلی تراولاں، اے چہ پیمیں مردماں بے شاتکامی ءَ گلاں۔ ہنچوشیں واجہ، مئے پاد و دست اگاں تراولاں، بلے مئے دلانی تہا اوست ءِ چراگے بلی۔ و ہنچوش کہ تو وت گوشئے، داں کہ چنت روچا مساپر ساہگ ءِ رندا تچی۔ داں